14 اگست ءِ روچ ءِ درگت ءَ کراچی ءَ چہ مارا جوائن کتا سعدیہ بلوچ ءَ۔ جی سعدیہ، چے تفصیلات آں، اے روچ چون دارگ بوگا انت؟ جی، تیوگیں ملک ءِ وڑا کراچی ءَ ہم 14 اگست جوش ءُ جذبگاں گوں برجم دارگ بوگ ءَ۔ ملک ءِ مزنیں کسانیں شہر ءَ 14 اگست ءِ بندات شاندار آتش بازیاں گوں کنگ بوتا۔ کراچی ءِ درستیں ماڑی ہوار دمگ ءَ سبزیں بیرک جنگ بوتا ءُ قومی پرچم پینٹنگ ہمک جاہ ءَ نظر آئیگ ءَ۔ یوم آزاتی ءِ موہ ءَ چک ہوار مزنیں ورناہاں ءُ زالبولاں وتی وطن ءَ گوں مہر ءِ درشان کنگ ءَ۔ 14 اگست ءِ موہ ءَ وطن عزیز ءِ واستہ، ملک ءِ سلامتی، وشحالی ءُ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ ہاسیں دعا کنگ بوہگ ءَ۔ جشن آزاتی ءِ مناسبت ءَ گورنر ہاؤس ہوار جتائیں جاہاں مراگش برجم دارگ بوہگ ءَ ءُ 14 اگست ءِ روچ ءَ مہلوک گوشگ ءَ کہ 14 اگست ءِ روچ مارا ہما قربانی ءِ یات داں، ہما کہ مئے آبا ءُ اجداد ءَ پاکستان ءِ واستہ داتا۔ جی۔ جی، باز باز منتوار سعدیہ بلوچ ءَ رپورٹ ءِ دئیگا کراچی ءَ چہ۔